Alors, la première question, l'exercice 1 qui concerne les suites. Alors, la première question, on considère la suite UN définie par I0 égale 3, UN plus A égale 2 sur 3, UN plus 5. Calculer U1. Donc, U1, bien sûr, on va utiliser la formule. U1 égale quoi? Donc, c'est 2 sur 3, U0 plus 5. Donc, c'est 2 sur 3 fois 3. Je vais remplacer U0 par 3, plus 5. Bien sûr, 3 simplifié avec 3, il reste 2 plus 5 égale à 7. La même chose, U2 égale à 2 sur 3 fois U1 plus 5, qui est égal à 2 sur 3. On a déjà calculé U1, on a trouvé que c'est 7, plus 5. Donc, ça va donner 14 sur 3 plus 5, qui est égal à 14 plus 15, 20. Non, le chiffre, hein. 29 sur 3. Oui, c'est bien. 29 sur 3. Maintenant, pour la question 2, on vous demande de montrer que UN est strictement inférieur à 15. Donc ici, on va utiliser la récurrence. On a U0 égale combien? Égale 3. Et 3, strictement inférieur à 15. Donc, U0 est strictement inférieur à 15. Donc, cette propriété est vérifiée pour N égale 0. اسمح لي عافاك نسولك دير لونغوجيسترامون علاش لا سيونس اللي فاتت ما لحقتيش لينا لونغوجيسترامون كرتونيش نسيت. صافي واخا دابا نعاود نلوحو لكم اليوم وياه. صافي ما كنا قلتيها كملت ليا، لا معكم ديك المره الخطره الا احتاجيتوا شي حاجه هضروا معايا باش نصيفط عليك. صافي شكرا غير نسيت. صافي ماشي مشكل. D'accord. Alors, on a U0 strictement inférieur à 15. Maintenant, l'étape 2, soit n appartenant à n, supposons que UN est strictement inférieur à 15 et montrons bien sûr que UN plus 1 est strictement inférieur à 15. D'accord. Alors, on va démarrer à partir de la formule de UN. Monsieur, je vais نديرو n égale à 0. Oui. هذا السؤال ما سمعتكش مزيان؟ قلت لك واش ماشي ضروري نديرو ان n égale à 0. انت هضرتي على يو زيرو صافي، يعني بحال كتعتبري ان كيساوي زيرو. داك بغيتي تقولي بوغ ان ايكال زيرو اون يو زيرو ايكال 3 بحال ماشي مشكل، عرفتي بحال ولكن الا درتي يو زيرو ايكال 3 دونك راه من الاحسن هكا، لان انت اش بغيتي غير تلقاي ان هذه راه صحيحه الا خديتي بلاصه ان زيرو، عرفتي تقولي اون يو زيرو ايكال 3 دونك و 3 راه صغر من 15 دونك يو زيرو صغر من 15 ما كاينش مشكل. داك ميرسي. Ouais. Alors, maintenant, on va montrer que UN plus 1 strictement inférieur à 15. Nous, ce qu'on a, c'est cette hypothèse qu'on appelle l'hypothèse de l'équivalence. On va démarrer à partir de cette inégalité. Alors, on a, je vais l'écrire en noir, on a UN est strictement inférieur à 15. On va multiplier par 2 sur 3. Regarde, 2 sur 3 qui est là. 2 sur 3 fois UN strictement inférieur à 2 sur 3 fois 15. Alors, 2 sur 3 fois 15, ça fait combien? 10.
c'est 10. Donc, 2 sur 3, UN, strictement inférieur à 10. Et bien sûr, et on ajoute 5. Oui. Ici, on va ajouter 5. 2 sur 3, UN, strictement inférieur, plus 5, pardon. Strictement inférieur à 10 plus 5. Ce qui implique, ça c'est quoi? 2 sur 3, UN plus 5, c'est UN plus 1. UN plus 1. Strictement inférieur à 15. Voilà, on a montré UN plus 1 est strictement inférieur à 15. Donc, on va écrire, d'après le principe de récurrence, on a, quel que soit n appartenant à n, ou bien pour tout n appartenant à n, UN est strictement inférieur à 15. Remarquez normalement, oui. Oui. Il y a une autre méthode, qu'on dirait n plus 1 moins 15. Oui, la différence, مزيانة غير في هذا لو كا أنا كنصحكم الطريقة ديالها غير في هذا لو كا. أما أون جينيرال ديروا لا ديفيرونس حسن لأن لا ديفيرونس كتعطيك ديما النتيجة. هذا شوية ديال الفرق، هذا ديال الطريقة شوية ريسكي. فين كيكون ريسكي غير واحد القضية بحال مثلا هنايا فاش كيكون هذا لو نومبر نيجاتيف، إلا ضربتو مثلا هنايا في موان 2 إلا كانت عوض 2 سور 3 تكون مثلا موان 2 سور 3 راه خاص هذا يتقلب بجهة أخرى. بداو من هذه. وان جينيرال مثلا لي سويت اللي كيكونوا ديفينين بحال هكا ما ديروش هاد الطريقه، من الاحسن هكا. الا عطوكي سويت مثلا دايره بحال هكا من الاحسن ما ديروش هاد الطريقه اللي عطيتكم هذه دابا. هذه ديروها غير بالنسبه للسويت اللي كتكون دايره بحال هكا يو ان بلس 1 تساوي ا يو ان بلس بي. بحال هنا مثلا عندنا ا هو 2 سور 3 و بي هو 5، يعني هادو سا مارش فيهم هاد لا ميثود ما كاينش مشكل. اي اون جينيرال الفرق احسن، الفرق غير كيعطيك النتيجه. صافي مفهوم؟ نوز لا كيسيون سويفونت. Oui, on passe. Voilà. Alors, la question B, on vous demande de montrer que quel que soit n appartenant à n, un plus 1 moins un égale moins 1 sur 3 un plus 5. Alors, on dit quel que soit, soit n appartenant à n. أستاذ كتكتب في السي ماشي في بي. Oui, c'est bien. Soit n appartenant à n, on a un plus 1 moins un. Un plus 1, il y a 2 sur 3 un plus 5 moins un. Donc, on va factoriser par un ما بين هذه وهذه. Donc, il reste 3. C'est 2 sur 3 moins 1 fois plus 5. Mais ici, c'est quoi? C'est 2 moins 3 fois un plus 5. Finalement, il reste moins 1 sur 3 un plus 5. Voilà, c'est la fin de cette question. Ça marche? D'accord? Oui, oui, oui. Maintenant, on va passer à la question C. La même chose, j'ai quel que soit ici, on va prendre soit n appartenant à n. On va montrer cette inégalité. Notre point de départ, c'est ce qu'on a démontré. On a quoi? On a montré que UN est strictement inférieur à 15. Et on va multiplier par moins 1 sur 3. Je nous dis d'abord, il nombre négatif. Il faut inverser l'ordre de l'inégalité. Il faut inverser le nombre de l'inégalité. C'est moins 1 sur 3 fois 15. Donc, moins 1 sur 3 UN
15 sur 3, c'est 5. Moins 5, pardon. Et on va ajouter quoi? On va ajouter le 5 qui est là. Moins 1 sur 3, UN plus 5. Ce sera strictement supérieur à moins 5, plus le 5 qu'on a ajouté, ce qui donne que moins 1 sur 3, UN plus 5 est strictement supérieur à 0, ce qu'il fallait démontrer. D'accord? Monsieur, Oui. la question اللي قبل يطلبوا منا نخرجوا مثلا بحال عطاونا نقولوا بلي عندنا moins 1 sur 3 facteur de UN فهمتي plus 15 possible. لا هذه ماشي هذه بلس 5 ماشي كانت لا قلت لك زعما نعطيونا نخرجوا UN هي possible. زعما تلقاي ان فونكسيون دو ان لا مثلا هاد يعطونا UN plus 1 moins UN ما يعطوناش تساوي هادي يعطونا واحد زعما يخرجوا لنا UN ما تبقاش حداها 1/3. يمكنش دابا راه هاد يو ان بلس 1 هادشي اللي غتساوي ما غتساويش شي حاجه اخرى من غير هادي عاد الا تبدلات يو ان بلس 1 كانت كتساوي شي حاجه اخرى هذيك الساعه غتبدل هادشي ما عرفتش شنو كتقصدي زعما واش تقدر تكون شي كتابه زعما اخرى ان فونكسيون دو ان نديرو فاكتوريزاسيون ب UN حيت كاع لي زيكزارسيس اللي خدمت فاش كنوصلوا لهاد لا كيسيون كيخرجوا لينا UN ولكن انت دابا هاد لي زيكزارسيس اللي خدمتيهم فيهم لي سويت اللي كيكونوا على هاد الشكل يو ان بلس بي على سي يو ان بلس دي ماشي هاد النوع هذا اللي درنا دابا ديال يو ان بلس انت عندكم جوج النواع اللي كيتحطوا عليهم لا سويت يا اما هاد الشكل الاول يا اما على هاد الشكل يا اما على هاد الشكل ربما هادشي اللي قلتي انت كيبان في هاد النوع ديال لي سويت اللي بحال هكا انا استاذ نوض نقلب لقيت شي اكسرسيس غنصيفطولك المهم حتى من بعد تتسالي وتنساليو لا سيونس وصيفط لي في واتساب وقول لي نشوف شنو ولا وجدتي كاع قبل ما نكونوا خدامين ممكن تصيفطي في واتساب داك الوغ نكملوا déduire que n est une suite croissante et qu'elle est convergente. Alors, suite croissante, il faut étudier la différence un plus 1 moins un. Donc, on a un plus 1 moins un égale combien? On a déjà عاونونا باش لقينا un plus 1. هي في الأول شوف هنا. لقينا هي moins 1 sur 3 un plus 5. Or, d'après la question, je vous mets d'abord la question C. 2C, on a, quel que soit n appartenant à n, moins 1 sur 3 un plus 5, positif. Donc, quel que soit n appartenant à n, donc un plus 1, moins un est strictement positif. Donc, un est croissante. Ça marche? Donc, un plus 1 moins دابا نشوف قلنا ان بلس ان موين ما حسبناهاش لان غير ديجا كنا عطاوها لينا هما كاع شي بحال هاد لا كيسيون واخا تكون ما جاوبتيش كاع على هادي شي واخا تكون انت مثلا ما قاديتوش هادي غتقول لي اون يو ان بلس ان موين ان كتساوي موان 1 سور 3 ان بلس 5 لان ديجا عندكم هنا ابخي لا كيسيون بي ياك هاد الفرق هذا هو اللي غيخليك تقول واش لا سويت على حساب لو سين ديالو الا كانت بوزيتيف يعني لا سويت كرواسون كانت نيجاتيف لا سويت غتكون ديكرواسون فوالا حنا دابا هذا الفرق لقيناه هو موان 1 سور 3 يو ان بلس 5 شي دابا شي واحد الا ما جاوبش على هذا السؤال راه ما خاصوش يزقلو علاش لانه غيجمع غير ما بين بي و سي غتقول لي اون يو ان بلس 1 كتساوي موان 1 سور 3 يو ان بلس 5 اور هاد السي بينا بلا هذا بوزيتيف دونك راه هذا غادي يكون بوزيتيف وإلا كان بوزيتيف يعني راه لا سويت كرواسون داكور كرواسونت داكور حنا حيدنا كرواسونت علاش دابا هي كونفيرجونت
خاصكم تعرفوا بلا قاعده داك خاصها تكون ماجوري باغ فوالا حيت هي دابا 12 عندنا ماجوري باغ 15 فوالا اذا كانت عندكم لا سويت كروسونس خاصها تكون ماجوري باش تكون كونفيرج واذا كانت ديكروسونت خاصها تكون مينوري باش تكون كونفيرج داكور on a un est croissante est majorée par 15. Donc, UN est convergente. Convergente, oui, ça marche. Alors maintenant, Oui. on passe à 3. On pose, quel que soit n, Vn égale Un moins 15. La question, c'est de montrer que Vn plus 1 égale 2 sur 3 Vn. Alors, on va démarrer à partir de... On va montrer que ça égale ça. Alors, Vn plus 1, c'est quoi, par définition? 2 sur 3 Vn. لا، شوف ال Vn définition ديالها كاين هنا. يعني أي حاجة حطيتها هنا، أي حاجة حطيتها هنا في Vn غادي نديرها هنا moins 15. بمعنى غتولي عندي هنا Vn plus 1 égale UN plus 1 moins 15. Voilà, Un plus 1 moins 15. عاد نمشي نرومبلاسي Un plus 1 داكشي اللي كتساوي كنا عارفين بلا Un plus 1 في ليكزارسيس هي 2 sur 3 Un plus 5. هي Un نرومبلاسيها بداكشي اللي كتساوي هي 2 sur 3 وديما نرد بالك من نكون حاسب هادشي مثلا Un plus 1 moins 15 في ليكزارسيس ما عمرني حسبته وكنعاود كلشي من جديد plus 5 moins 15. Alors 5 moins 15 هي moins 10. moins 10. Moins 10. Donc, si on factorise... Oui, on a un 2 sur 3. On a un 2 sur 3. هنا غتبقى عندنا UN مي هنا شنو غادي يبقى؟ غتبقى 10 على 2 sur 3. غتبقى 15 ديريكتو. ياك علاش؟ علاش؟ لأن 15 إلا قسمتي على 3 كتبقى 5 و5 إلا ضربتيها في 2 كتلقاي موان 10. مثلا 2 fois 15 هي 30 و 30 divisé par 3 هي 10. عرفتي؟ نتوما ديما دير في بالكم بلي راني خصني نوصل ل UN moins 1. دونك هادي اش غتساوي؟ هي 2 sur 3. حنا عارفين بلي باردون خصني نوصل ل UN moins 15. UN moins 15 هي VN. هي VN. دونك هي VN. هادشي اللي مطلوب. ما تنساوش هنا دونك كيل كو سوا N appartenant à N Vn plus 1 égale 2 sur 3 Vn. Donc, je vais vous dire la nature de la suite. C'est une suite géométrique. Géométrique de raison 2 sur 3. Calculez le premier terme V0 et montrez que quel que soit n, Vn égale. Alors, le premier terme, U0. V0, pardon. V0, on est la formule. U0 moins 15. U0 égale combien? U0 égale combien? 3. 3. Moins 15. 3 moins 15, ça fait moins 12. Et on a Vn est une suite géométrique. De raison 2 sur 3. Géométrique. De raison. 2 sur 3. 2 sur 3. Donc, Vn égale V0 fois Q à la puissance n, qui est égal. V0, on a montré que c'est moins 12, multiplié par la raison qui est 2 sur 3. 2 sur 3 à la puissance. Voilà, on a montré ça. Prof. Oui. Prof, عفاك ما كنعرفش كيفاش لا سويت غنعرفوها جيومتريك. بس ما نصيفط لك واحد التصويره ولا تعرفي من جيومتريك من اريثماتيك صافي. ودابا حنا بزاف ما لناش خصنا
دونك سويت يمكن تكون جيومتريك يمكن تكون اريثميتيك. داكوغ. الوغ سويت ديفينيسيون ديال سويت جيومتريك شنو هي؟ يعني خصني نلقى في ان بلس 1 كتساوي شي عدد اللي هو كي فوا في ان. هذا كنسميوه لا ريزون والان لا ريزون دو لا سويت جيومتريك. يعني اذا كانت عندنا في ان بلس 1 كتكتب بهذا الشكل كنقولوا سويت جيومتريك. و في ان بيان سور حنا شنو لقينا في ان بلس 1 كتساوي 2 sur 3 في ان. اذا كتبان لك انك كتكتب على هذا الشكل افيك كيو ايكال 2 sur 3 دونك سي سويت جيومتريك دو ريزون 1 sur 3. بالنسبه لسويت اريثميتيك كنحاولوا نحسبوا الفرق في ان بلس 1 موان في ان كنلقاو شي عدد انديبوندون دو ان هو ار. دونك هذا كنقولوا هو لا ريزون حتى هو ولكن ديال لا سويت arithmétique. من بعد هذا السؤال المهم هذاك comment démontrer que la suite est géométrique, il faut l'écrire sous cette forme. لو بغينا نبينو la suite arithmétique, on va essayer de calculer la différence Vn plus 1 moins Vn ونلقاو شي عدد. بالنسبة ل Vn en fonction de n, السؤال مثلا كيقول لك Vn en fonction de n, كيفاش كنجاوبو على هذا السؤال؟ دونك إذا كانت la suite géométrique كنحاول نخدمو هاد الفورمول Vn كتساوي V0 fois Q à la puissance n. ولا إلا كان عندنا لو بروميير تيرم هو 1 كنديرو Vn كتساوي V1 fois Q à la puissance n moins 1. Ou là, en général, Vn كتساوي Vp fois Q à la puissance n moins p. D'accord. بالنسبة لنا كانت عندنا لا سويت أريثميتيك شنو كنديرو Vn كتساوي V0 plus nr. إذا كان لو بروميير تيرم هو 1 بادين ب 1 كنديرو Vn كتساوي V1 plus n moins 1 fois r. D'accord. Parfois كيقدروا يعطيوكم تحسبوها لا somme. مثلا لا somme مثلا UP plus U plus 1 sont des termes consécutifs, des termes تابعين. إذا كانت عندك لا سويت باردون هنايا ندير في إذا كانت لا سويت جيومتريك كديروا هاد لا سوم كيساوي في بي فاكتور دو 1 موان كيو على بويسونس لو نومبر دو تيرم بلس 1 divisé par 1 moins q. إذا كانت لا سويت أريثميتيك كنديروا لو نومبر دو تيرم يعني 1 moins p plus 1 fois le premier terme في لا سوم plus le dernier terme divisé par 2. هذا هو الطابلو اللي مهم خاصكم تعرفوه في سويت اريثميتيك. وبيان سور خاصكم تعرفوا الليميت ديال الا عندك شي عدد على بيسونس ان راه فيه المهم دو كا انتريسون. الا كانت مثلا غيساوي 0 الا كانت كي كومبري اونتر 1 et moins 1 غيساوي بلس لانفيني. اذا كانت كي غيساوي 0 قطع من واحد. وإلا كانت كي كتساوي 0 إلا كانت كي كتساوي 1 خلاص لا ليميت غتكون هي 1. وإلا كانت من غير هاد لي كا لا ليميت نيكزيست با. دونك هادو هما المسائل الأساسية بالإضافة لبعض الخاصيات ديال الكونفرجونس لا مونوتونيك مويتي ديال لا مونوتونيك. داكوغ. نرجعو ليكزارسيس ديالنا. فين كنا؟ كنا قلنا صافي كنا جاوبنا على سويت جيومتريك ياك. دابا غندوزو لا كيستيون on déduire un en fonction de n. Voilà. Alors, un en fonction de n. يعني كنحاولوا نرجعوا لا فورمول نرجعوا لهاد لا فورمول هادي. شنو كنقولوا؟ on a Vn égale Un moins 15. Donc, Un égale combien? نحاولوا ندوزو هاد 15 للجهة الأخرى. 15 عندنا Un كتساوي 15 plus Vn. وكنعوضو Vn بداكشي اللي لقينا هنا غتولي عندنا هي 15 moins 12 facteur de 2 sur 3. Voilà. 2 sur 3 à puissance 1. Voilà. هي Donc, 3 Un égale 15 moins 12 fois 2
sur 3 على puissance n. ما تزيد حتى شي حاجة لأن هذه عندها الأس. ما يمكن نضرب فيها شي حاجة إلا إذا كان عندها حتى هي نفس الأس. غادي نوقف هنا. صافي أنا لقيت هذا. دابا غنمشي لا ليميت. La limite, on va utiliser la formule de Lqina finalement. On a la limite de un égale la limite de quoi 15 moins 12 facteur de 2 sur 3 à la puissance n. Bien sûr, on a un à la puissance n, un nombre à la puissance n. Si je trouve 2 sur 3, واش هي أكبر من 1 ولا أصغر من 1. Donc هنا هذيك 2 sur 3 bien sûr راه كاينة ما بين 1 وناقص 1. شحال هي la limite? 0. Donc la limite de 2 sur 3 à la puissance n égale 0. Donc cette limite, donc 0, le reste égale 15. Donc, car, bien sûr, la limite de 2 sur 3 à la puissance n égale 0. Voilà, c'est la fin de l'exercice 1. Maintenant, on va passer à l'exercice 2. Prof, غالبية في لي سويت كيحطوا لي كيسيون بحال هكا. بالنسبة لهاد السويت اللي كتكتب هكا وي. أغلبية كيكونوا بحال لي كيسيون أغلبية كيكونوا كيشبهوا لهادو كيكونوا بنفس الطريقة. في امتحان آخر إن شاء الله غنشوفوا واحد النوع آخر ديال لي سويت أستاذ اللي كاينين كيكتبوا على شكل شحال من نوع كاين. كاينين نورمالمون بحال إلا قلتي 3 لأن دابا هذه باينه ملي كندير ديك لا سويت اوكسيليير في ان كتكون جيومتريك كدوضعنا يو ان موان جيومتري. هذه كتكون جيومتريك ولكن هذه بارفوا كتسوني بلا نشوف واحد Alors, c'est quoi? Le document est inversé ou déjà? On va passer maintenant à l'exercice 2. Qui concerne les probabilités. Alors, tous les résultats seront donnés sous forme d'une fraction. بلا ما تعطيونا هنا بحال كيقول لك بلا ما تعطيني الفاصله الكالكولاتريس. D'accord? طول البال هنا يعني ما تستعملوش كالكولاتريس. Un sac contient 8 boules indiscernables au toucher. يعني عندي 3 boules rouges et 3 boules blanches et 2 boules vertes. On tire simultanément. يعني simultanément au hasard 3 boules. يعني simultanément خصني نخدم باش le nombre de combinaisons. D'accord? 3 boules. Et P égale 3. On considère l'événement A. A, c'est quoi? Les 3 boules tirées sont blanches. D'accord? Monsieur, l'ordre n'est pas important. L'ordre n'est pas important في هذا le cas. كيما ردوا البال. Donc au fur et à mesure غادي نشرح لكم غادو تفهموا داكشي لان مازال البروبا خصنا نزيدو فيها شويه لي زيكزارسيس ولكن نوقفوا الا ما فهمتوش شي حاجه سولوني.
صافي أستاذ عافاك إلا قديتي اليوم تصيفط لونغوجيستخمون ديال ديك لا سيونس باش نعاودو أنا في الليل. ان شاء الله ما كاينش مشكل. ملي قلتها لي دابا كوني هاني. صافي شكرا. الوغ شنو غنقولو بالنسبه لينا حنا بغينا نحسبوا لا probabilité de A. probabilité de A يعني par définition شنو هي par définition la probabilité de A c'est quoi la probabilité de A? On a déjà A est réalisé. Ça qui est A. Si on tire 3 boules blanches, bien sûr parmi 3 existants. Donc, P de A la probabilité de A égale cardinal de A. Je peux écrire la formule déjà. Divisé par cardinal cardinal de oméga. بروف Cardinal أول de حاجة A. خاصنا نحسبو كاردينال أوميغا 3 parmi 3. نحسبوها دابا ماشي مشكل. Donc on va tirer 3 boules parmi 3 لأن A هو خصني باش يكون A réalisé خصني ناخذ 3 parmi 3. Mais cardinal de oméga, c'est tirer 3 boules parmi combien, Zénina? 3 plus 3, il y a 6 parmi 8. C'est 3 parmi 8. C'est bon, il y خوف دونك في الكاردينال كنجمعو كاع ديال أوميغا كنجمعو كاع لي بول ديال. Bien sûr, كناخذوا كلشي اللي عندي في اليوم. حيت ما كاين حتى شي كونترانت على اوميغا. اوميغا ما كيقولش كناخذ غير لي بول بلونش ولا لي بول نوار ولا لي ميم كولور. كنجمعو كاع لي بول. ما كاين حتى شي حاجه. كاردينال اوميغا سي تيغي 3 بول كما كانوا. دونك كناخذ من بين كلشي. Alors, maintenant, on va passer à Calcul. Donc, ces 3 parmi 3, c'est directement 1. Mais pour calculer ces 3 parmi 8, nous avons A3 parmi 8 divisé par 3 factoriel. A3 parmi 8, il y a 8 fois 7 fois 6. Non. Sur 3 fois 2 fois 1. fois 1. Donc, on dirait que 6, on va تمشي مع هذه. غتبقى عندي 8 fois 7. 8 fois 7 هي شحال؟ 56. 56. وهذا الشيء هو اللي مطلوب هنايا. عرفتي؟ وي. مسيو ماشي ضروري نديرو هاد ليطاب اللي درتي دابا، نقدروا نديرو غير كالكولاتريس ونحطو الريزولتا بيان سور انا ما عنديش كالكولاتريس دابا قدام يدي، داكشي باش خدمت بيديا حسبتها صافي. صافي. هي حدايا كالكولاتريس الصراحه. دوك بالنسبه للكالكولاتريس اللي عندي الا بغيت نحسب اش خصني ندير؟ خصني اول حاجه نكتب العدد ياك بحال مثلا بغيت نحسب هذه اللي عنده نفس الكالكولاتريس راه غادي يدير حتى هو بحالها. دونك غادي ندير اول حاجه غادي نكتب 8 من بعد غنكتب 8 ياك من بعد غادي نكليكي على شيفت من بعد بلوس ولا ومن بعد غتكون عندي كاين عندي انا في القسمه في القسمه وغادي نختار من بعد غنكتب 3 دونك غنعطيني ديريكتومون 6. Alors c'est bien. Maintenant, on va passer à la question suivante. Quelle était la question suivante? Calculer la probabilité de B et la probabilité de C. La probabilité de B, c'est quoi? Les 3 boules tirées sont de couleurs différentes, 2 à 2. D'accord? Les 3 boules tirées sont de couleurs différentes, 2 à 2. Ça veut dire quoi? 2 à 2. يعني يعني كرة من كل لون. دابا اللي شنو كان عندي فيه عاود انا نمسح وحده روج وحده بلون وحده فير. فوالا دابا اللي كانوا فيه 3 روج و 3 بلونش وجوج فيرت. وي يعني خاصني ناخذ وحده روج
واحدة وحدة vert بلونش وحدة فيرت. واحدة vert. إذا حنا شنو نقولوا بعدا أول حاجة on a B est réalisé si on tire une boule, si on tire 3 boules de couleurs différentes. Ou là, 3 boules, voilà. Donc, si on tire une boule blanche, une boule rouge, une boule rouge et une boule blanche et une boule vert. verte. Donc, دابا نديرو بروبا. proba de B, c'est pour la formule, cardinal de B, divisé par cardinal de oméga. Cardinal oméga. Cardinal oméga, c'est toujours 7 3 parmi 8. Oui. Cardinal de B, il faut tirer quoi? 3 boules. Le premier Rouge. choix, rouge. deuxième choix, troisième choix. يعني الأولى هي كاردينال ديال c'est 1 parmi 3. 1 sur 3. C'est 1 parmi C'est 3. 1 parmi 3. 1 à la C'est 1 fois. parmi 1 parmi 2. 1, 2. Donc finalement غتبقى عندي فاش كنت شوف فاش كيكون عندكم سي ان ان قد هذا راه هي واحد، وإلا كانت عندكم واحد الفوق هنايا ان راه هي ان بلا ما تتصادعوا مع الكالكولاتريس. يعني هنا غتكون عندي 3 fois 3 هي 9 fois 2 هي 18. 18 divisé par 56. إذا قسمناها على جوج غتبقى عندي هنايا 9 9 sur 28, c'est ça? 28. 2 sur 28. 2 9. 9 sur 28. 9, 9. Voilà. Maintenant, on va passer à la probabilité de C. Alors, je vais effacer juste cette chaîne-là. Alors, la probabilité de C. Déjà, C, c'est quoi? Il n'y a aucune boule blanche parmi les 3 boules tirées. Bimena, les 3 boules sont non blanches. Oui. Donc, كتبقى لينا الروج والvert. Ça veut dire quoi? Donc, on va dire quoi? C est réalisé. Réalisé, c'est on tire 3 boules non blanche. non blanches. Au lieu d'écrire l'abréviation, on a parlé de jumla. Donc, la probabilité de C. شنو اللي غنخرجوا؟ Oui? نقدروا زعما نقولوا شنو اللي غنخرجوا بلا ما نقولوا زعما بي بار بي بار بي بار. بلا ما تكتبيها هذه الا بغيتي تقول هاد الهضره هادي. ديك لا فراز réalisation sur 3 boules non blanches. حيت هما قالوا لنا زعما ما غنخرجوا حتى بول بلونش، نقدروا نقولوا لهم غنخرجوا 3 روج و ولكن لا شوف لا بقيتي بلاتي كديري هذيك الطريقة غادي غير تعطلي. تقدري تبقاي تخرجي دابا انت غادي تكتي على راسك الخدمه وصافي. انت بغيتي لا، دابا ما مثلا ديري 3 بول نون بيبار بلونش بيبار. غتحيدي لي بلونش وتاخدي 3 صافي. غتحيدي لي بلونش ما تاخديش منهم داك وتاخدي 3 ما بين هادشي اللي بقى اللي هما 5. بلا ما ديطايي كيفاش اللون ديالهم ماشي هادشي اللي قلت لك في الاول. Donc c'est 3 parmi 5 5 divisé par c'est 3 parmi 56. Donc هنا يعطيني calcul 10 هنا يعطيني 56 اللي هي شحال 5 sur 28. Ça marche? Je la question suivante. Qu'est-ce qu'il dit la question suivante? Maintenant, on va passer aux variables aléatoires. Soit x, la variable aléatoire qui est égale quoi? Soit x, la variable aléatoire, va te l'exercice. Variable aléatoire, je vais dire. Soit x, la variable aléatoire qui correspond soit x la variable aléatoire qui correspond
au nombre de boules blanches tirées. بمعنى x qui يساوي le nombre de boules blanches. tirées. Nombre de boules blanches tirées. D'accord. Alors, couper et remplir le tableau ci-dessous en justifiant votre réponse. يعني دابا هو عطاني لي فالور اللي كيقدر ياخذهم، سواء ما تكون عندي حتى بول بلونش، سواء تكون عندي وحده، سواء يكونوا جوج، سواء يكونوا 3 بول بلونش. بالنسبه لينا لا probabilité de x égale 0 هي اللي خصنا نحطو هنا دابا بحال اللي غنعطيو لا لوا دو x. x égale 0 ça veut dire quoi؟ ما كاينه حتى شي بول بلونش. فوالا اذا هي نورمالمون شكون هو ليفينمون اللي ما فيه حتى شي بول بلونش؟ هو السي. هو السي. السي شحال لقينا حنا؟ يعني 10 على 5 على 28. إذا هنا غنحطو 5 sur 28. D'accord. وغنمشيو لا probabilité ديال x égale 0 شكون هو؟ x égale 1 pardon. بي. هو تيغي ان سول بول بلونش. كاردينال. بي. لا علاش عندك قال لك ان سول بول بلونش حسبناه؟ لا بي كان عندنا نديرو تيراج ديال اون بول ديال كل ما نقدرش نحبس لك الاوديو باش تعرفي ماشي فوق انا وما نحتاجش كتبسمي. نتوما مالكم؟ صافي كمل أس. نتوما كان شي صداع ديزاكتيفيو المايك باش نبقاو هنايا. ديزاكتيفيو الميكرو. Alors, cardinal de x égale 0 بمعنى le nombre ديال لي بول بلونش وحده، يعني بحال إلا عندك une boule blanche و deux non blanches. D'accord. هاد لا سيتياسيون هي اللي عندك. يعني حنا في ليكزارسي شحال عطاونا من بول بلونش؟ غنعاود دابا عندنا 3 بول 3 و 3 بول روج و جوج فيرت و 2 فيرت. يعني هنا شنو غنقول؟ غناخذ une boule blanche يعني parmi 3 parmi 2 parmi 3 جوج ديال لي بول بلونش parmi 5 divisé par C3 parmi 8. Donc finalement غتعطيني هي 3 هي 30 divisé par 56 اللي هي 15 sur 28. Donc هنا غتكون عندي 15 sur 28. متفقين؟ دابا غنمشيو للكا الاخر. La probabilité ديال x égale 2. Ça veut dire quoi 2? يعني vous avez deux boules blanches والثالثه non blanche. ردوا البال لي كومبينيزون كيفاش كندير ليهم. عندك 2 بي بي كندير اكولاد بحال هكا. هي 2 parmi 3 fois C2 parmi 3 fois C1 parmi 5 divisé par C3 parmi 8. C3 parmi 8. Et ici c'est 3 fois 5 c'est 15. 15 sur 56. Donc ما غتختزلش هذه غتبقى هكا. هي 15 sur 56. وبالنسبة لا probabilité ديال x égale 3 ça veut dire tirer 3 boules blanches. Il y a 3 parmi 3 sur 56. ولكن راه حنا ديجا حسبنا هاد ليفينمون راه هو ا لا هو ا هو 1 sur 56. هي 1 sur 56. دابا خصنا بغينا نتأكدوا ونشوفوا واش هادشي اللي عندنا صحيح. نشوفوا لا سوم ديالهم شحال غيعطينا. خصهم يساويو واحد. فوالا نشوفوا الاولى اش غيعطيني 10 نديرهم كلهم على 56. الأولى 10 sur 56. الثانية 30 sur 56. 56. الثالثة 15 sur 56. هذه 15 sur 56. والأخرى 1 sur 56. شوف هنا لا سوم شحال غيعطينا. 40 ياك هنايا 55 هي 56 sur 56 il y a 1. D'accord. Donc, calculer l'espérance mathématique. À quoi est égale l'espérance? L'espérance, on a dit que c'est quoi? Après, on a pour l'espérance de x, quand on a fait il est 0 fois 28 plus 1 fois 15 sur 28 plus 2 fois 15 كملي حاجة 8. C'est là, c'est 1 sur 28. Monsieur, c'est quand Là, 15 sur... oui, 28.
هي هذيك. لا هنا 56 هنا. هنايا 56. هادو هما لي 28 الصف الأول 0 56 ماشي 65 monsieur. Alors, finalement, c'est 0 كلشي plus على 15 sur 28 دونك هادي غتولي شحال 0 هادي زيرو. غنضربو 30 باش نرجعو كلشي على 56 وهادي 30 بلس 3 هي هي 36 63 63 63 sur 56 صافي هما طلبوا منا قال لك خليو كلشي على شكل فراكسيون انا خلينا لي على فراكسيون نظن وقيلا ديال لا كيسيون الاخرى في هذا السؤال صافي هي لا كيسيون الاخرى في هذا ليكزارسيس ميتون اون باس او بروبليم alors problème qu'est-ce ماشي واش هذا وطني national 2018 كان مكتوب هذيك من فوق هذا اللي بغا يسقل فيه 20 ساهل بزاف. ودابا نتوما خدموا امتحانات خذوا فكره وصافي اكزامان ناسيونال 2018 سيسيون نورمال خاصكم دابا غير تبقاو تخدموا غير هما وتدربوا شويه مزيان صافي عرفتي On considère la fonction f définie sur 0 plus l'infini par f de x égale x moins 1 sur x plus log de x. Bien sûr, c'est f la courbe représentative dans un repère orthonormé. La courbe d'IL f dans un repère orthonormé au IG. Alors, calculer la limite de f de x lorsque x tend vers 0 plus et donner une interprétation géométrique de ce résultat. Alors, on a, premièrement, il faut calculer la limite de f de x quand x tend vers 0 plus. 0 plus, ça veut dire x comme 0. Maintenant, on va remplacer f de x par son expression. Est égal à x moins 1 sur x plus ln de x. Alors, avant de faire n'importe quelle modification, mettre des modifications f directement. Limite de x 0, il y a 0. 1 sur x, il y a moins 1 sur 0 plus. ln de x il y a moins l'infini. Donc, c'est-à-dire qu'on a moins l'infini. Il y a moins l'infini. ln de x, il y a plus. Plus. Moins l'infini. إذن أول ليميت غادي نكتبها هنا اللي خصكم تعرفوها هي ليميت UGL ln de x quand x tend vers 0 plus هي moins l'infini وديال ln de x فبلس l'infini هي بلس l'infini. ناخذ دابا حنا باش نخدموا صافي حنا عندنا 0 بلس نخليوها صافي دونك تعطينا قلنا هنايا moins l'infini plus moins l'infini النتيجة هي moins l'infini ديال لا عندك moins l'infini plus moins l'infini les formes indéterminées هي moins l'infini plus l'infini. moins l'infini plus l'infini ماشي لا plus عندك moins l'infini plus moins l'infini la même chose. Donc là la justification va dire car la limite de moins 1 sur x quand x tend vers 0 plus égale moins l'infini et la limite de ln de x quand x tend vers 0 plus égale moins l'infini. D'accord. C'est l'interprétation géométrique que je n'aurai pas. Interprétation géométrique, on a cette quantité également à l'infini. Donc, la droite, équation, x égale 0, une asymptote, verticale, plus cf. صافي يعني دائما بالنسبه لكم نتوما الا لقيتي الليميت ديال f de x quand x tend vers un nombre égal l'infini هذا معنيته اش ان x égale a asymptote verticale.
On passe maintenant à la limite de f de x. Pas de question? Plus l'infini. Ici, on va remplacer quoi? La limite de f de x en plus l'infini. On va remplacer f de x par son expression. Ça va donner x moins 1 sur Moins 1 sur x plus ln de x. ln de x. Alors, ici, on a plus l'infini. Et ceci est envers quoi? Donc, cette limite de x plus l'infini. 1 sur x envers 0. Log de x plus l'infini. envers plus l'infini. إذا النتيجة عندي شحال؟ plus l'infini moins 0 plus l'infini. Et النتيجة هي plus l'infini directement. Car la limite de x en plus l'infini تساوي نفسها la limite de ln de x plus l'infini تساوي plus l'infini. دابا يلاه ذكرت هاد الجوج هادي وهادي منساوش هاد الوسطانية et limite de 1 sur x en plus l'infini c'est 0. علاش فرقت هادي عليهم؟ حيت ما كتعطيش معاهم نفس النتيجة، هادو بجوج كيعطيو نفس النتيجة بلس l'infini جمعتهم، ولكن هادي بوحدها درتها بوحدها. Ça marche? Maintenant, montrer que la limite de f de x sur x quand x tend vers plus l'infini, c'est 1. هنا غادي نمشيو نحسبو limite de f de x. On a limite de f de x sur x quand x tend vers plus l'infini égale la limite. Je vais remplacer f de x par son expression. C'était quoi? X moins 1 sur x plus ln de x divisé par x. Alors maintenant, عندكم الحق ديروا مثلا عندك a moins b plus c divisé par d. نكتبوها بحال هكا a sur d moins b sur d plus c sur d. Donc حنا نكتبوا هادي شتولي عندي بحال اللي هادي على هادي بمعنى égal à la limite de x sur x qui est égal à 1 plus moins 1 sur x divisé par x. Donc, à quoi est égal 1? Eh bien, 1 sur x, il a divisé à la x. Normalement, il a divisé à une fraction. Donc, il y a 1 sur x multiplié par 1 sur x, l'inverse. La formule de a sur b divisé par c par d. A sur b multiplié par d sur c. Donc, ce qui fait qu'il y a 1 sur x carré. Donc finalement, on va tout dire moins 1 sur x divisé par x, et moins 1 sur x carré. Et bien sûr, log de x sur x, ça sera tel qu'il est, log de x sur x. On sait que cette limite tend vers quoi? Quand x tend vers plus l'infini, cette quantité tend vers 0. Log de x sur x en plus l'infini, c'est une limite usuelle. À quoi est égale la limite de log de x sur x en plus l'infini? C'est 0. Donc, elle tend vers 0. Donc, il reste quoi? 1 moins 0 plus 0. Donc, finalement, c'est 1. Le résultat, c'est 1 car, il ne faut pas oublier la justification. La limite de 1 sur x carré en plus l'infini égale la limite de log de x sur x en plus l'infini, c'est 0. Ça marche? Pas de questions? On passe? Oui, prof. Donc, la fonction, voilà, il y a la fonction, c'était, je vais écrire la fonction f de x ici, f de x égale x moins 1 sur x plus ln de x. Maintenant, on va passer aux autres questions.
Alors, calculer la limite de f de x moins x et donner une interprétation géométrique de ce résultat. Alors, on a quoi? La limite quand x tend vers plus infini de f de x moins x égale et la limite quand x tend vers plus infini f de x moins x, donc je vais remplacer x moins 1 sur x plus ln de x, c'est ça f de x, puis moins x. Alors, ici, le x se simplifie avec le moins x qui est là. Donc, il reste quoi? Moins 1 sur x plus ln de x. Il reste, c'est la limite, quand x tend vers plus l'infini, de moins 1 sur x plus ln de Moins x 1 sur x, il y a 0. ln de x, il y a plus l'infini. Donc, égal à plus plus l'infini. l'infini, car la limite de 1 sur x en plus l'infini, c'est 0. Et la limite de ln de x, ln de x plus l'infini. c'est plus l'infini. Ça marche? Oui. Je vous la dérivée de f. Donc, on a... Monsieur, moi, on déroule l'interprétation. Ah, j'ai oublié l'interprétation. Qu'est-ce qu'on a trouvé? Donc, l'interprétation géométrique, faites attention, l'interprétation géométrique, il faut citer trois choses. On a trouvé quoi? On a la limite de f de x en plus l'infini. On a trouvé que c'est plus infini. Et puis, on a trouvé la limite de f de x divisé par x en plus l'infini. On a trouvé que c'est 1. Maintenant, il faut calculer la limite de f de x moins 1x, ça veut dire moins x en plus l'infini, égal, on a trouvé quoi? On a quoi? On a trouvé que c'est plus l'infini. Donc, la courbe de C de f admet une branche parabolique de direction y égale à x. Bien, admet une branche parabolique de direction y égale à x. Droite d'équation y égale x. Au voisinage de plus l'infini. En plus l'infini. Maintenant, on va calculer la dérivée. On a f est dérivable sur 0 plus l'infini. La moindre des choses, c'est d'écrire. Hein? On a l'intervalle x strictement positif, ça veut dire x appartient à l'intervalle 0 plus l'infini. On va écrire f, f est dérivable sur 0 plus l'infini. Il y a quelque justifier, il y a la somme de fonctions dérivables. D'accord? Donc, pour tout x appartient à cet intervalle, on a f' de x égale quoi? C'est x moins 1 sur x plus ln de x prime. Vous connaissez la dérivée de x, c'est quoi? C'est 1. La dérivée de 1 sur x. C'est moins 1 sur x carré. Et la dérivée de log de x, c'est quoi? Il y a 1 sur x. D'accord? On va l'utiliser ici. La dérivée de x, c'est 1. La dérivée moins 1 sur x carré. 1 sur x carré Plus 1 sur x. Donc finalement, on trouve quoi? 1 plus 1 sur x. Je vais commencer par 1 sur x. Moins avec moins, ça donne plus sur x carré. 1 sur x carré. D'accord? Donc la dérivée égale combien? Quel que soit x strictement positif, f' de x, 1 plus 1 sur 1 x. plus 1 sur x plus 1 sur x carré. Voilà, c'est ça la dérivée. Maintenant, la question B. On vous demande de calculer f de 1 puis dresser le tableau de variation de f. Ça marche? Alors, f de A égale combien? On a
f de 1 égale combien? On va remplacer dans l'expression de f. C'est 1 1 moins 1 plus sur 1 plus ln de 1. Vous connaissez que ln de 1, c'est 0. Elle reste 1 moins 1 plus 0. Ça fait 0. D'accord? Dressez le tableau de variation de f. On a quoi? On a, quel que soit x strictement positif, oui. pour l'équation. Dans le tableau de variation, on نشوفوا le signe de dérivé. Bien sûr, on a x positif. ياك f de x شنو هي؟ هي 1 positif plus 1 sur x positif plus 1 sur x carré, c'est toujours positif. Donc, f est croissante sur 0 plus l'infini. On a la dérivée ديما positive. Donc, بالنسبة للtableau de signe كيفاش غادي يكون؟ بالنسبة للtableau pardon de غادي تكون variation. فيه f de x و f prime de x. أول حاجة خصنا نحطو فيه الدومين ديفينيسيون بمعنى تكون عندي واحد الدبل باء هنايا بلس لانفيني. نقدروا ما نديروش الديريفي لأن صافي عرفنا بلا راه درنا السين ديالها. متفقين؟ قلنا أنها راه بوزيتيف دونك راه كرواسونت. بغيتو تزيدوها زيدوها ما كاين حتى مشكل. إذا اف بريم دو إكس f prime de est x positif. بالنسبة لي فارياسيون دو اف دونك تعطينا شحال؟ La fonction est toujours croissante. On a calculé la limite en plus l'infini. On a trouvé quoi? La limite en plus l'infini? plus l'infini. Il y en a plus l'infini. La limite en 0. Hein? Là, en plus l'infini, il y en a plus l'infini. Ou en 0 plus, il y en a moins l'infini. D'accord? وهنا حسبنا واحد العدد لقينا صورته زيرو. شكون هو؟ شكون العدد اللي لقينا صورته زيرو؟ هو f de 1. هو 1. العدد اللي كاين هنا هو 1. لقينا صورته زيرو. متفقين؟ غادي نحتاجها حتى الثاني ماشي بالضبط هادشي اللي درتو دابا بهاد الماجنتا حتى من بعد. داكوغ؟ دونك غادي نمشي دابا لا كيسيون دو. صافي ساليت عطيت طابلو دو فارياسيون واحد. هادشي بلا ما ديرو هادشي. اش غنحتاجو هنا؟ اون ديدوير لو سين دو اف سور 0 1. قال لك كيفاش داير لو سين دو اف على هاد الانترفال هذا. اش غتقولوا نتوما؟ هنا لا راه قالت لو سين ماشي لا مونوتوني. يعني واش بوزيتيف ولا نيجاتيف. إذا خدينا 0 في هاد الانترفال اش غنستنتجو؟ x appartient à l'intervalle 0, 1, ça veut dire que x inférieur ou égal à 1. La fonction, elle est comment? Elle est croissante. يعني غادي ندخلو f لا x وما يتقلبش l'ordre إلا عقلتو باش نلقاو لو سين ديال فونكسيون à partir de son table. علاش هاد l'ordre ما تقلبش؟ لأن la fonction elle est croissante. Croissante ماشي positive car f est croissante. D'accord? وهاد l'implication واش كتعطيني؟ تعطيني ثاني أن f de x لأن ديجا حسبت f de 1 لقيناها 0. هذه هي 0 car de 1 égale 0 pardon. Ça marche. إذا دابا إلا بغيت ندير طابلو د سين اش غادي ندير؟ غادي ندير هنايا x هنا f de x. هذا الطابلو خاص بالسين. إذا إلا كان x صغر من واحد هو واحد هنا أنا لقيتها كيفاش دايرة؟ إلي نيجاتيف. f de x صغر من 0. واضح؟ وي. دابا إلا بغيت نشوف هنا في حالة ديال x كبر من واحد يعني في هاد الانترفال كيفاش دايرة الفونكسيون. يعني غادي ناخد ثاني نفس الخدمة غادي نقول اون x appartient à l'intervalle شنو غيعطيني صافي شنو غادي يعطيني. إذا إلا خديت x في الانترفال 1 بلس انفيني شنو غادي يعطيني هنا؟ غادي يعطيني x كبر من واحد ولا فونكسيون كرواسون عندي f دو 1 كار f كرواسون ديما وهذه غتكون كبر من 0 كار f دو 1 إيكال 0. إذا هنا غادي تكون بوزيتيف. دونك هذا هو هذه هي السين ديال الفونكسيون. صافي عقلوا عليها مزيان حتى نحتاجوها من بعد. متفقين؟ Pas de questions? On passe?
Maintenant, on va passer à la question D. Donc, en général, à quoi est égale l'équation de la tangente en un point? Je vais l'équation de la tangente en un point. L'équation de la tangente à CF au point, par exemple, A d'abscisse AF de A. Donc, point d'abscisse A est, هي Y égale تكون محفوظة هذه prime de A facteur de X moins A plus F de A. D'accord, هذه هي l'équation de la tangente. Donc, حنا طلبوا منا باش déterminer l'équation de la tangente T à la courbe CF au point d'abscisse 1. Donc, شنو غنقول؟ On a T là a pour équation quoi? Y égale F' de 1 facteur de X moins 1 plus F de 1. Ça marche? F' de 1, F' de 1, il faut la calculer à partir de la dérivée. On a trouvé que la dérivée de X est égale à 1 plus 1 sur X plus 1 sur X carré. Donc, F' de 1 égale combien? Égale 1 plus 1 sur 1 qui est égal à 1 plus 1 sur 1 au carré qui est égal à 1. Donc, égale 3. Donc, ici, j'ai 3 facteur de X moins 1 plus F de 1. Mais F de 1, on a trouvé que c'est 0. Donc, en développant l'équation de T, Y égale 3x moins 3. Voilà, c'est ça l'équation de la tangente au point d'abscisse 1. Ça marche? Pas de questions? Alors, on passe. Oui, monsieur. ما باش نعرف بعد الحاجات كنقول واقيلا هادشي مقروي. لا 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 مزيان. On passe maintenant à la question 4. Qu'est-ce qu'il dit la question 4? Dans la figure séquente, c'est F, et la courbe représentative de F dans le repère OIG. Voilà, la fonction F, moi, on va en utilisant une intégration par partie, montrer que هذه راهي درناها في الكور إلا عقلتي. غنستعملو اش ديك لا تكنيك ديال LPE. عارفين هذه هي ln وهذه بولينوم وهذه اكسبونونسيال. اذا ملي جيت نشوف انا هنايا هذيك ln دو x ما بايناش ليا كوم برودوي، ولكن نقدر نكتبها هي 1 فوا ln دو x. اذا هاد 1 هذا il est considéré comme un polynôme واللوغاريتم هي اللوغ. alors شنو قلنا حنا؟ عندي une fonction هنا posant كنبوزي جوج ديال لي فونكسيون، وحده كنوضعوها u de x égal وحده v prime de x. شوف هنايا ماشي مشكل واخا توضع v de x وهنايا u prime de x، المهم وحده كنوضعوها i وحده i prime. دونك شكون اللي كنوضعوها حنايا i prime de x؟ قلنا كنبداو من هنا اللي من اليسار ياك. قلنا اللي كنوضعوها i de x هي اللي كنلقاوها الاولى. متفقين؟ دونك شكون الاولى اللي كنلقاو؟ هي اللوغ، والاخرى لا. اللي كنديروا باردون اللي كنديروها هي بصورة الديريفي. كنحترمو الترتيب ديال الباسك وما تاع الباسك. عندك غير هذه شويتي البيس.
لا قلت لك زعما كنحترموا الترتيب ديالها ماشي كنشوفوا ولكن هذه راه ما عندك ما ديري بها، راه ما كتقرايش انت هذه. لاك طونجونت كتقراي شي اك طونجونت، سينيس كوسينيس ما عندكمش بروغرام، ما عندك غير بي او. صافي هذا هو الترتيب. انا محترم الترتيب، غير هنا قلبتهم. قلنا ديما اللي كنبداو به هي الديريفي، هي اللي كنوضع على الاولى. انت جابها جايه من اليمين لليسار ياك، فعندك هنا جايه بحال هكا، ردي البال. شكون اللي كتلقاي الاولى؟ اللي كتلقاها هي اللوغ، اذا هي اللي كنوضعوها في بريم دو اكس. الا بغيتي تمشي من اليسار من هنا، الاولى اللي غتوضعيها هي اي دو اكس. شوفي انت دابا منين بغيتي تمشي، هنا سونس غناخذ. يلاه واحد باش نتفقوا عليه، باش ما نبقاوش ما نتلفوش. صافي نبداو باللوغاريتم. لا دابا غير لو سونس اللي غتقولوا لي ملي غنبداو. باش نبداو من اليسار لليمين ولا من اليمين لليسار؟ نمشيو من هنا لهنا. هنا شكون الاولى اللي غنلقاو؟ ملي كنمشيو من هنا لهنا غادي ناخذوا هذه هي الاولى، غنعمروا هذه هي الاولى. اذا شكون الاولى كنلقاو البولينوم، يعني 1. بولينوم هذيك اي دو اكس هي اللي غنوضعوها، والاخرى غنوضعوها الفونكسيون اللي بقات اللي هي اللوغ. ما يمكنش بلاتي. شكون اللي كنلقاو الاولى حنايا؟ هنا ديما نورمالمون كنمشي من اليسار لليمين، ولكن هنا شكون اللي كنلقاو؟ البولينوم. فوالا علاش هادشي سيتو الديريفي ديال ال دي اكس راه هي 1 على اكس. ولكن هنا راه تقلب لي هادشي بلاتي باش رتبو مزيان. دابا حنا هنا اش قلنا هنا هي اللوغ ياك، ال دو. وهنا عندي 1 بولينوم ياك. قلنا حنا شنو كنديرو؟ كنمشي مثلا من هنا ياك. الا مشيت كنمشي من الاحسن ناخذ هذا لو سونس، كنمشي في هذا لو سونس. اللي لقيتها هي الاولى هي اللي غادي نوضعها ديريفي، عقلوا عليها بحال هكا وصافي باش مابقاوش نتا. دونك اللي غنمشي بحال هكا. اللي لقيتها هي الاولى، شكون الاولى في طريقنا؟ هي هذه، هي الان. يعني هي اللي غنحطها في الديريفي، هي اللي غنحطها باطون في الاول اي، هي اللي غنحطها صافي. وهنا الفونكسيون اللي بقات الثانيه غادي نديرها هنا صافي. عقلوا معايا دابا اللي ما فيهاش البريم اش كنكون جاي من الاول من هنا، الاولى اللي لقيتها هي اللي كنحطها في اي دو اكس صافي، واللي فيها البريم نختارها هي الثانيه. كاينه واحد لا تكنيك اخرى ديال لو بلي فور، ولكن اللي فات ثاني معايا. كاينه مساله اخرى كتقول مثلا، تقدر تقول مثلا نعتبر ان كاين الكلاسمون بحال مثلا اللوغ هو لو بلي فيبل، كيتبعوا مثلا اي بولينوم هي الوسط، والاكسبونونسيال كتعتبر هي الصحيحه، هي لو بلي فور ياك. دونك دائما حنا لا ديريفي كنحطوا لو بلي فور، حيت اصلا هي مديريفيا. كنقولوا خصنا نحطوا لها هنا لو بلي فور. بحال دابا مثلا حنا شنو جاتنا هذا بولينوم، وهنا هي هذه. اذا في لا ديريفي شكون لو بلي فور هنا بالنسبه لكم؟ لو بلي فور هنا هو 1. شو هو 1 هو لو بلي فور، لان لو بلي فيبل هو هذا. لا كروسونس ديال الصحه جاي من التحت، دونك هذا هو لو بلي فيبل. دابا الديريفي ما عمرك تحطوها لو بلي فيبل، ديما لو بلي فور اللي هو 1 في هذه الحاله، والاخرى كتكون ملي كتحطوا هذه الاخرى باينه. الوغ دونك عقلوا دابا نتوما الطريقه اللي خدات لكم الراس، سينو راه تقدر تحطهم الياتوارمون ما صدقاتلكش تقلبهم، ولكن غتضيع شويه الوقت. من الاحسن عارف شنو غتحط من الاول. دونك اون بوز اش غتولي عندي هنا؟ دونك غتكون عندي u prime de x égale combien؟ غنديريفيو اللوغ هي 1 sur x، والبريميتيف ديال 1 هي x. ردوا البال هنا كنديريفي وهنا كندير بريميتيف، ولكن باش تكون عندي في بريم دو اكس ايكال ا وكنبغي نلقى في دو اكس، هنا راه بريميتيف باش ما تلفوش ثاني، وهذه ديريفي متفقين. دونك الانتيغرال ديالنا اللي بغينا نحسبوه هو الانتيغرال من 1 حتى ل ديال ال دو اكس دي دو اكس. شنو قلت لكم؟ من الاحسن ديروا هذه هي الاولى، عاد عمروها، حطوا واحد المواهنه باش ما تغلطوش ما بين 1 و او دي دو اكس. شنو قلت لكم كنديروا هنا؟ كنحطوا دوك اللي ما فيهمش بريم ما بين هادو وهادو. اللي ما فيهمش البريم هما
اكس الين دو اكس هي اكس و الان دو اكس، هاد الجوج. دونك غنديرو هنا اكس الان دو اكس، هنا ما بين ان و او. وهنا هذا البرودوي ديال هاد الاولين هادو راه هو اللي كيكون في الانتيغرال ديالي الاول. اذا بالنسبه لهاد الانتيغرال غنعمرو بالبرودوي ديال هاد الجوج، والبرودوي ديال هاد الجوج عندك ان اكس اذا ضربتيها في اكس غيتختزل لك اكس مع اكس غيبقى ان. غنديرو هنايا ان مامارش. من بعد شنو غنديرو؟ غنعوضو هنا هي او ln de e moins 1 ln de 1، وهنا غنديرو البريميتيف ديال هنا غنقلبو على البريميتيف ديال 1 اللي هي اكس ما بين 1 و او. نكملو الحساب. لوغ دو او هي 1 ياك. اذا هنا لوغ دو او هي 1 غتبقى لي هنايا او، وهنا اللوغ ديال 1 هي لوغاريتم نيبيريان ديال 1 هي 0، يبقى هنا غتبقى هي او، وهنا غادي تبقى عندي موان، غادي نرومبلاسي هنا او موان 1. إذا إلا حيدت هاد لي بارونتيز غتبقى عندي او موان او بلس 1. دونك فينالمون غتبقى عندي هي 1. هادشي اللي مطلوب هنايا. عرفتي؟ باش نعطيك واحد لا كاستيون. إلا عطاونا بحال هكا في هاد هاد العيبات اللي درنا دابا، وعطاونا لتحت، عطاونا في الانتيغرال عطاونا لتحت مثلا دو، والفوق عطاونا الان دو ليكسبونونسيال دو او ديال دو. الان ديال ليكسبونونسيال دو دو بحال هكا. هي نورمالمون راه هي زيرو، ولكن لا إلا بلاتي جينا بلاتي نقلب بلاتي عافاك بلاتي. دابا غير هنا قول لي الان ديال او او كاري هي زيرو. علاش؟ هي لأن زيرو. فاش كيكون عندك نسولك هنايا غير ا وهنايا ا، فاش كيكونوا هادو بحال بحال الانتيغرال هو زيرو. بس دابا بغيت نسولك غير واش ديراكتومون نكتبو زيرو ولا غادي نديرو لي بعدا شوف زيتاب بحال غنحسبو عادي حتى نوصلو زيرو. غتحسبو هادي بعدا هي الأولى، هي دو الان دو او، شتيها بحال هكا غتعطيك بعدا دو. حسبتي هادي شحال كتساوي غتقولي دونك هاد الانتيغرال هذا غيولي هو الانتيغرال من دو حتى لدو ديال اف دو اكس دي دو اكس. ومادام ولا عندك هذا هو هذا دونك هاد الانتيغرال غيولي زيرو حيت عندك هاد لابروبريتي. صافي عاود توضحيها حتى ما بيناش بروميير الحساب برينسيپ. ديال الوقت نكتبو زيرو. لا بانت لك لا الا كنتي عارفه انت هادو بحال هادو التريك ديال لي كونكور هادو، فهمتي كيبغيو حيت يدوقوك. انا عارفه بلي ديما الين والاكسبونونسيال كيمشيو مع بعضياتهم حتى غير سيبروك. صافي دابا انت الا عارفاها عرفتيها بلا راه غادي تعطيك دو ديرها زيرو ديريكتومون مكاينش مشكل، فهمتي. غير ما تمشيش تحسبي الانتيغرال وتبقاي ضاربه تماره وتا الاخر عاد تحسبي تخرج لك زيرو، فهمتي. راه بلا ما نحسب الانتيغرال راه معروف زيرو، هذا هو الهدف من هاد لا كيستيون. دونك ندوزو دابا لا كيستيون الاخرى اللي هي كالكول داير. رجعتو شويه كيفاش كنتعاملوا مع ديك الكالكول داير اللي كنا درنا اخر مره قلتو عليها. شنو قلنا؟ montrer que l'air de la partie assurée est égal à ça. هادشي راه كنا هضرنا عليه ودابا غنعاودو نستثمروه. هاد l'air هادي شنو قلنا كتساوي؟ هنا égal. اذا اش قلت لكم؟ كنديرو الانتيغرال باش كيتحدد ديال الانتيغرال كنجي نشوف هاد l'air شنو كيحدها من هنا. 1.5 واحد ليكسبونونسيال واحد فوالا هنا كتحدى الانتيغرال غيبدا من واحد حتى ل. شكون اللي كيحد ليا تاني لا فونكسيون ديالي من الفوق من هنا؟ هي لا فونكسيون ياك ديالي. اذا هنا تكون عندي اف دو اكس ومن التحت كيحددها لاكس ديال لابسيس يعني زيرو. اذا كندير موان زيرو يعني بحال ما ندير والو. هادشي كامل فاش فوا لونيتي داير. متفقين؟ دابا نمشي نرومبلاسي اف دو اكس شنو هي؟ الانتيغرال من 1 حتى ل او دو اكس كانت هي اكس موان 1 سور اكس بلس الان دو اكس. عندنا واحد لا بروبريتي سميتها لا لينياريتي دو لانتيغرال، يعني يمكن نشر الانتيغرال على لي فونكسيون. يعني 1 حتى ل او ديال اكس اللي باقي عنده مشكل من الاحسن يرجع للكور ديالو راه يلقى فيه كلشي باش ما يبداو خدامين ما تلقاو حتى مشكل. الا مشيتي للكور تلقانا كاع حاسبين الانتيغرال ديال اكس والانتيغرال ديال 1 سور اكس
بلس وغتلقانا دايرين حتى هاد الانتغرال ديال لوغ دو اكس حتى هي مزيان. دابا الانتغرال دو اكس شنو هو؟ راه هو بريميتيف ديال اكس هي ان دومي اكس كاري، غتعقلو على ديك ديال اكس اس ار. اش قلنا في البريميتيف؟ هي ان سور ار بلس ان اكس على بيسونس ار بلس ان، يعني اكس على بيسونس ان اللي هي اكس هي اكس على بيسونس ان، يعني البريميتيف ديالها غتكون ان سور دو اكس او كاري. داكوغ، ما بيناش ما بين ان اي او. بريميتيف ديال ان سور اكس هي موان ln دو اكس ما بين، نقدرو نشركوهم كاع هادو، نقدرو نفرقو الانتيغرال على جوج، متفقين؟ نقدرو نديرو هادا باش نبداو نكتبو الحسابات بحال دابا هذا الانتيغرال نخليوه داخل مع هذا، نقدرو نديرو هنا غير موان ان سور اكس دي دو اكس، بحال إلا قلتي الانتيغرال نقسمو غير على هاد الفونكسيون مع هاد. دونك ناخدو البريميتيف مكتبوش علينا، صحيح راه سي فري هادشي درت، ولكن غير باش دونك بريميتيف ديال ان سور اكس هي موان لوغ دو اكس اونتر ان اي او. مي هاد الانتيغرال دو ان او حنا ديجا حسبناه هو واحد، نخليو هادشي حتى ندخلو نرومبلاسيو فوا يو ان. ما تنساوش هاد لونيتي دابا ايكال، دونك او غتبقى عندنا او كاري سور دو، داكوغ. هنا log de E il y a moins 1, moins, maintenant on va remplacer par, donc 1 c'est 1 demi, mais log de 1 c'est 0, donc il reste 1 demi, plus, pardon, non, il y a plus, donc ça compte plus 1 ديال هاد الانتيغرال، donc هادشي كامل en unité d'air. Finalement غيبقى عندي شحال هي E au carré sur 2 moins 1 moins 1 demi plus 1 en unité d'air. دونك هذا غيمشي مع هذا، غادي نعمل ب ان دومي، تبقى عندي ان دومي فاكتور دو او او كاري موان 1 اون اونيتي داير. هادشي اللي مطلوب هنايا. Ça marche? Pas de questions, on passe? Y a-t-il des questions? Vous êtes là? Non, ما كاينش شي واحد عنده شي ستيلو يكتب به يصاوب لنا لا ديريفي ديال هاد الفونكسيون؟ شي واحد يسيي. كاين اللي بغى يسيي. علي شي واحد غير يهضر معايا، غير هو يقول لي انا نكتب. يلا اول حاجه غادي نقولوا اون جي ديريفال. شكون اللي غادي يتفضل يفتح ليا؟ يلا شكون هذا؟ حسن. زكريا. زكريا ياك؟ زكريا حسن لا؟ وي بيان واخا. جي ديريفال. يلا الحسن خليو عافاك نتوما طفيو المايك وتصنتو خليوه يهضر. جي ديريفال sur 0 plus l'infini et pour tout الجمله غادي نكتبها لك انا. et pour tout x de cet intervalle on a. نتوما خصكم تعقلوا على هذا. يلا شحال غتساوي جي بريم دو اكس؟ جي بريم ترفعها كامله على دلال بريم. هي 1 demi facteur de x moins 1 facteur de x moins 1 plus 2 ln de x. donc من بعد égal 1 2 prime fois x moins 1 1 2 prime هكا fois x moins 1 زيد plus 1 sur 2 وهذا نكتبوه واش
ولا عندك ثلاثه. شوف واحد القضيه نقول لك، شوف فاش تكون عندك شي فونكسيون مضروبه في شي عدد بغيت ديريفيها، غير خلي عليك العدد في بلاصتو وما ديريفيش، هذا ديريفي غير لا فونكسيون. يعني بحال دابا هادي هنا نديروها هي ان دومي، هذاك غادي يخرج وغتبقى عندي غير اكس موان 1 مضروبه فاش في اكس موان 1 بلس 2 ln دو اكس، يعني غادي نديريفيو غير هاد البرودوي هذا صافي. خلي عليك هذيك ان دومي، يعني دابا هي اللي خلقت لك المشكل. الا عطيني دابا خلي ان دومي على برا وعطيني الديريفي ديال هاد اللي درت دابا، يعني عندي اي فوا في ياك لا فورميل. ذكرني بلا فورميل، اي فوا في هي شحال؟ اي بريم في اي بريم في بلس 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 يو في في بريم. سي بريم. بيان، يعني بحال دابا هذه هي يو وهذه هي في، بمعنى غتكون عندي هنا اكس موان 1 بريم ياك، ونخلي اكس موان 1 اكس موان 1 بلس بلس 2 2 ln ln دو دو اكس. اكس مزيان، دونك هاد بلس ان دومي خصها تبقى مضروبه فيهم كاملين. بلس دابا غنخلي اكس موان 1 ونديريفي اكس موان اكس 1 موان بلس 1 2 بلس ln دو 2 اكس. ln دو اكس. مزيان، شوف دابا بشويه بشويه علينا هنا بريم ياك. داكور، إذن غتبقى هنا هي ان دومي، لا dérivée de x moins 1, la dérivée de x هي 1, la dérivée de 1 هي 0. هي واحد. دونك غتبقى عندنا هي واحد. x moins 1 plus 2 ln de x، يعني غتبقى هذه كلها. Maintenant, plus x moins 1 multiplié par quoi? La dérivée de x il y a 1, la dérivée de 1 c'est بلس 0, plus 2 2 سيغ اكس. sur x. Bien. Ça marche. Maintenant, on va développer. Ça, c'est 1 sur 2, x moins 1 plus 2 ln de x. Ici, c'est x plus x. X fois 2 sur x plus 2. Moins 1. Moins 2 sur x. Donc, finalement, on trouve quoi? C'est 1 demi sur de quoi? Faites attention. X plus x, ça fait 2x. Moins 1 plus 2, ça fait 1. 1 moins 1, c'est 0. D'accord? Donc, il reste quoi? Donc, هذا وهذا معناهم، وهذا وهذا عندنا 0. Il reste quoi? Il reste moins 2 سيغ اكس. sur x plus 2 ln de x. On développe. Le 2 avec 2 va disparaître. 1 X, سيغ 2 ما نديروش ليها الديريفي. 1 sur 2. لا صافي راه كتخرج من سميتو. هاي الا عندك شي كونستونت راه هي ك فوا الديريفي ديال اي دو اكس. هذيك لا كونستونت ما كان الا ديريفيتها. شوف بغيتي مثلا ديريفي 2 فوا اكس كاري، غتقول لي غادي نديريفي 2 ياك، ونخلي اكس كاري بلس ندير 2 فوا الديريفي ديال اكس كاري. الديريفي ديال 2 هي 0 دونك هذا مشى، بلس هنا 2 فوا 2x égale 4x carré. Ça marche? De 4x, pardon. ايوا انت علاش داير هاد الحاله كامله؟ راه ديريفي بلا ما بلا ما دير هادي، يعني هادي بلاش ما تكتبها، هادي بلاش ما دير، لان غتعطيك ملي غديريفي غتعطيك زيرو، غيحيد هذا. من الاحسن خرج 2 على برا وديريفي غير اكس كاري. فهمتي؟ دونك غتبقى عندي هنا شحال؟ انا ملي غنختزل ثاني 2 مع 2 غتبقى عندي موان 1 سور اكس. كنت عارف باش ندير راني نسيت مع باش الغياب. بس هو طعمي تعجب. شنو قال لك؟ باش ليا واحد الدريه. كيفاش نشوف باغي نشوف Allez, كون يديروا فوق شوف. on continue. مع راسات والله يديروا زكريا. فوق ولا On continue. Alors, 1 demi fois 2, donc il reste plus log de x.
Et ça, c'est quoi? C'est rien d'autre que l'expression de la fonction f de x. Donc, on va conclure quoi? Conclusion. Donc, quel que soit x positif, g' de x g' de x égale à f de x. égale à f. Monsieur عافاك واحد لا كيستيون زعما خارجة على الدرس. بالنسبة لغدا يقدر يكون رمضان، زعما شنو غديروا معنا في التوقيت؟ واش غيبقى نفسه ولا غادي يتبدل؟ انا داروا واحد لومبلوا ديال رمضان يقدروا يعطوه لكم اليوم. صافي ميرسي. كاين واحد لومبلوا جديد ديال رمضان، دونك غدا غادي يدوزوا لكم غالبا. نهار 10 ماشي حتى 10. لا غالبا كيبداو حتى ل 11. صافي اون باس. Oui. Maintenant, en utilisant la question 3C, je vais la question 3C, de la partie 1 montrer que G est décroissant sur 0,1, oui. La question 3C, quand on a fait le signe de G de X, il a tout. Donc G de X, qu'on a G de X, on a plus l'infini, ou qu'on a bin واحد هنا négatif ou هنا positif, c'est-à-dire G de X. D'accord? Donc, on va voir comment montrer que G est décroissante sur 0,1 et croissante sur 1 plus l'infini. Alors, on va faire quoi? On va écrire, on a, quel que soit x appartient à 0,1, donc normalement, pour la fonction G, on a cette égalité de la dérivée, on a montré pour tout x appartient à 0 plus l'infini. On a montré que G' de x, c'est ça. Ben, ça, c'est f. G' de x égale f de x. F de x. Or, d'après la question 3C, quel que soit x appartenant à 0,1, on a montré que f de x est négatif. Voilà, elle est là, entre 0 et 1. Donc, quel que soit x appartient à 0,1, puisque G' de x égale f de x, donc G' de x, ça serait négatif. Il y a G' de x, ça y est f. Et si G' de x est négatif sur 0 plus l'infini, d'où G est décroissant. Si la dérivée est négative, ça veut dire que la fonction est décroissante. Bien sûr, décroissance sur l'intervalle, la dérivée est négative. Ouais. De même, on a, quel que soit x appartient à l'intervalle 1 plus l'infini, la fonction f de x est positive. Donc, quel que soit x dans l'intervalle 1 plus l'infini, f de x, c'est rien d'autre que g' de x, c'est-à-dire g' de x est positif. Et si la dérivée g est positive sur 1 plus l'infini, donc g est croissante sur 1 plus l'infini. Maintenant, j'ai répondu à cette question. ما تطلبوش منك tableau de variation de la fonction g. Elle a montré que g est décroissante sur 1 plus l'infini, ça veut dire qu'il faut montrer que la dérivée est négative sur 0,1. Ce qu'on a démontré ici. Ou il est croissant sur 1 plus l'infini, ça veut dire que la dérivée de votre fonction est positive sur 1 plus l'infini. Faites attention aux intervalles. D'accord? Ce qu'on a démontré ici. Pas de questions?
On passe. Oui, monsieur. Alors, que représente la fonction g pour la fonction f? Justifiez votre réponse. شنو كتمثل la fonction g بالنسبة la fonction f? Quelqu'un a une idée? شي واحد عنده شي فكرة؟ شنو بينا؟ On a, quel que soit x parti à l'intervalle 0 plus l'infini, on a montré que g' de x est égal à f de x. À partir de cette égalité, qu'on représente g par rapport à f? Quelqu'un? نعاونكم؟ شنو معنات grand f primitif ديال petit f؟ مسيو بحال داكشي اللي كنا كنديرو في الاول في ديك بحال اللي درنا في واحد ليكزارسيس قبل فيه العكو. ايه ولكن لا دابا هو راه غير قال لك اشنو كتمثل هذيك جي بالنسبه لاف. انا دابا سولتكم السؤال وغادي تستوعبوا منه شنو بغيو يقولوا هنا. دابا شنو معنات grand f est une primitive de petit f? Ça veut dire que grand f est dérivable et la dérivée de grand f est égale à f صغيره quel que soit x dans g, quel que soit x dans i. دابا نتوما عندكم انيغاليتي على هذا الشكل، وكنسولك كنقول لك اشنو كتمثل هاد grand f هادي بارابور ا f؟ primitive ديالها. دونك g est une primitive de f de f sur l'intervalle, sur l'intervalle 0 plus l'infini. D'accord? Quel est l'avantage d'avoir une primitive? Primitive, elle permet de calculer l'intégrale de f. Maintenant, l'intégrale de f à b. كنستعمل البريميتيف ديالها وكتعطيني اش من ا حتى ل b ونحسب مع راسي هنا هي f de b moins f de a باش نقدر نعطي لا فالور de l'intégrale. متفقين؟ واضح؟ D'abord, غنشوفو on déduire sans calcul la valeur de g de e moins g de 1. ولا عنده شي فكرة؟ بلا ما تصدع راس الكالكول، قالك عطيني ديريكتومون شحال كتساوي. نعاونكم واحد شوية. هاد جي دو e moins g de 1 نقدرو نكتبوها اونتر كروشي هكا. واضح؟ وي. هاد دابا هاد البريميتيف اف دو اكس بريميتيف ديال اش؟ ديال اف. اذا نقدروا نكتبوا هاد الكروشي هذا نرجعوا من هنا لهنا سو فورم دانتيغرال. اذا اش غيولي عندي هذا؟ ولا انتيغرال من 1 حتى ل 2 وهذه بريميتيف ديال من هاد الجي بريميتيف ديال اف. ياك ولا لا؟ وحنا ديجا on a déjà calculé cette intégrale. On a trouvé que c'est 1 demi e au carré moins 1. ما ديروش unité d'air لان اصلا ما عنديش unité d'air هنا، ما كنحسبش مساحه. Ça marche? Pas de questions? Vous êtes encore là? prof كنسمعك. واش مفهوم ولا صافي؟ حنا دابا سالينا الاكزامان. لا مفهوم. Si vous avez des questions, il y a هذيك. Si vous n'avez pas de questions, on va s'arrêter ici. ميرسي. إلا كان ممكن تلوح لنا اللايف في يوتيوب.
ايوا خاصة ان شاء الله، ان شاء الله. صح. يلا الله يعاونكم، الله ييسر. شكرا. شكرا واجب.